ابے برکت، تو چہ رانندگی چیزی زانے؟ ہو، ما کلچا زانو، پرمانا زانو، دندیا زانو، اشیا زانو۔ اولی کار رانندگی توکا اشنے کہ آئینہ تنظیم کن، دے کنی۔ اشے ما وتا گندگا ہوں۔ وتا مگند، پشت آندے کا بچار، ماشین نہ پشت کا بچار۔ یہ زانو، یہ واسطہ ہے نا کہ ما وتا بگندو؟ نا بابا، ایشی آ پشت ہے نہیں۔ ہاں، پشتا بگندو۔ آو نا۔ پشتا گر چوشی گندو نا۔ تو وتا چار گئے۔ نی کلچا بگر، بجنی دندے یکا۔ تا من بگوانی چی کنگا تو؟ کلچا گرگا ہونا۔ گڑا دست گوما؟ گڑا پاد گوما ہونا، پاد گوما چیز نہ گرے، دست گوما گرے، انیش خودکار تو دست گوما گرے۔ مردو چیزاں دست گوما گری۔ چپی پاد گوما کلچا گر، راست دستا دندے آواز کن۔ تو نی ہمیچو نہ دانے؟ برو پشتا، پدا بیا دیما، پدا در ڈنڈا۔ آ برکت کجا؟ تو وان نگو، برو پشتا، پدا بیا دیما، پدا درا ڈنا۔ من ترا ماشین چہ پارکا کشت، تو چونی رانندگی ہے؟ پارکا؟ آو نا۔ تو واک گو برو پشتا، پدا بیا ڈنا، پدا چو برو۔ It's the motherfucking Eagle Double G. Snoop Dogg.